السلام عليكم أصدقائي التلاميذ، مرحبا بكم في حصة جديدة. حصة اليوم اكتيفيتي اورال بويزي ديكسيون. عندنا هنا بويزي يعني قصيدة ديال كلود روا اللي هو كاتب او شاعر. دونك انا جوبسيرف جو ديكوفر العنوان ديال هاد لو بويم ولا هاد لا شونسون، تحولت للشونسون. دونك لوازو فوتي، فوتي c'est-à-dire طائر يعني اللي هو انتليجون روزي اللي كيستعمل الحيل ولا اللي هو ذكي. نقراو لو بويم ديالنا. دونك كتعرفوا ان لو بويم كيتكون من لي ستروف. لي ستروف سي ان انسومبل دو فير، يعني مجموعه ديال الابيات. هنا اربعه ديال الابيات، كل ستروف هادي كتسمى لا ستروف. عندنا هنا خمسة ديال لي ستروف، وكل ستروف كتكون من أربعة ديال الأبيات اللي هما لي فير. نقراو لا بوميييغ ستروف ومن بعد نقراو الثانية الثالثة والرابعة والخامسة. أكوا بون مو فراكاسي دي لوازو ساشان شانتي و شاسور ساشان شاسي كي فولي لو فريكاسي. يعني هاد الحوار ما بين الطائر كيوجه الكلام ديالو لسادغيس او شاسور، يعني القناص اللي بغا يصيدو او يقتلو. سي تو مو في تري باسي شاسور او كور دي سيشي تو نونتوندرا بلو شانتي لوازو كو تو بور شاسي. دونك قالو الا صيدتيني او قتلتيني ما غاديش عمرك تسمع يعني الصوت ديالي ولا الالحان اللي كتصدرها. Mais le chasseur très froissé dit à l'oiseau tracassé « Je n'aime pas la musique » et tire un coup de fusil. Le chasseur manque l'oiseau, donc « Mesmeuch » le chasseur, ou « tira fi » yani « tira » le fusil de l'eau. On a « fusil » mais on a « mana » mais dans la darura, on a « stamla » pour donner la musicalité و يعني لو بويم هنا ميوزيك فيزيك باش اوليو ما يدير فوزي دار فيزيك اللي عند ما عندهاش معنى ولكن كتعطينا ميوزيكاليتي ولا لا غيم لو فير البيت. لو شاسور مانك لوازو يعني زيكل هاد يعني هاد لوازو يعني ما صيدوش. كي سون فول اي كي سو موك يعني كيسخر منه، يعني طار هذا الطائر هذا وكيسخر منه. لو شاسور سو سون بيان سو يعني بليد، اي لوازو لوي في لا نيك. ابري تو دي لو شاسور جيم بوكو لا موزيك موا زوسي دو لو سيفلور سو بونشون سور لو فوزيك. يعني متعلق بلو فوزي ديال هاد شاسو هذا. دونك هذا الكتاب ولا لو ريكوي. لو ريكوي هو مجموعة ديال لي بويم، ديوان، ديوان شعري اون فونتاسك. غاليمار ليديسيون، هي غاليمار يعني لا ميزون ديديسيون او دار النشر اللي نشرت هاد الكتاب هذا، وهنا 1974 1974. نمشيو دابا لي كيستيون باش نفهمو لو بويم ديالنا. جو كومبران دابري لو تيتر دو ريكوي ا كي سادريس سو بويم. دونك هنا لو تيتر هو اون فونتاسك، ها لو تيتر ديال لو ريكوي لي هو فلا سورس هنا. دونك هنا يل ساجي او سادريس سو بويم سادريس او زونفون يعني الاطفال. كو فو فير لو شاسور ا لوازو، لو شاسور فو le chasser ou la chasser l'oiseau. Que répond l'oiseau au chasseur? Il lui dit, s'il le tue, il ne l'entendra plus. Il l'entendra plus chanter. Yani Mamro a dit, il se met à l'oiseau qui est né. Le chasseur touche-t-il l'oiseau? Qu'est-ce qu'il le montre? Non, il n'a pas touché l'oiseau. Donc là, le chasseur manque l'oiseau. هنا في لي فير لو شاسور مونك لوازو، يعني زكل يعني في الضربة اللي ضربو يعني ما جابهاش فيه. دونك هنا
donc il a manqué l'oiseau. Le mot physique n'existe pas. Pourquoi le poète l'utilise-t-il? Donc le dictionnaire de physique, mais qu'est-ce le dictionnaire? Donc on a pour donner, on a comme ça, pour donner une musicalité à son poème, c'est-à-dire la rime. La question 7, de combien de strophes est composé ce poème? Ce poème se compose de 5 strophes. Ça dit les strophes. Combien de vers y a-t-il dans chaque strophe? Donc chaque strophe contient 4 vers. C'est un quatrain. Quand c'est mieux, un quatrain. Entoure les rimes. Donc, il y a les rimes. On a assez. On a assez, assez, assez. Donc, les 9 sortes, on a la couleur. On a froissé, on a assez, kadalika, assez. Musique, katsmeu. Et assez, yani katkr. Donc, il y a les rimes. Découpe les deux premiers vers en syllabes. Que remarques-tu? Donc, من بعد ما قطعنا هاد الأبيات لي سيلاب هي وحدات صوتية هنا أ كوا بون مو فراكاسي دونك عطاتنا هنا أ كوا بون مو فراكاسي عطاتنا سبعة ديال لي سيلاب. البيت الثاني دي لوازو ساشون شانتي دونك هنا دي لوازو سا شان شانتي T. Donc, c'est bien les syllabes. Les deux vers ont le même nombre de syllabes. Un dôme neuf, c'est bien les syllabes. On a lu la première strophe plusieurs fois jusqu'à ce que tu arrives à la dire correctement. La première strophe. Yani, lisez le poème à trois. L'un fait le chasseur, le deuxième l'oiseau et le troisième le narrateur. Yani, le poème à trois. Trois diables achats. Un va jouer le tour du chasseur, l'autre va jouer le tour de l'oiseau, et le troisième va jouer le tour du haki ou du sari. Mémorisez les deux premières strophes. On va essayer les deux premières strophes. الأولاني. شكرا لكم.